أزول يزيد أزول وإذا غادي سلنا كغاتورا سريدي سي راديو تيسنات يمكننا غاكا دمس إبراهيم بومزار ذا نغلفنا البوسطات télécommunications يد السدناوية ولا في حالة بحري شاكيدي تزورا غي أسنيني أزول مس إبراهيم بومزار ثلمث ميدروح ذاك سريت راديو تيسنات. السلام عليكم أزول فلاون مسلينا دينا يلان. ثنميرتك مس بومزار هي بلا شك ذين يزرعو كان رمضان وزدي قمرة طاس تنفت بورا نبغى نحصو يعني لحالة البوسطات لو انا كي يزرع كنا سوتنا la demande تيلي دو سواطاس يعني فو حريشاكي امكن زمان نقيم يعني لحالة البوسطات كثورة دي ثمرتنا. ثورة يعني الحالة beaucoup d'améliorations. المشكل يعني سويلا يعني d'abord مشكل la confiance اغلاف يعني المالية اللي يقدم الالتزامات باش رمضان كي ودي تسيلي ولا شي غير ان شاء الله نبدا ان شاء الله. يعني الراديو يتود من يعني الاجراءات التي اتخذت يعني فيما يخص قطاع هذا البريد فيما يخص رزنامه les retraites يعني الاجراءات كامل اللي توفرت لحد الان اذا كان ممكن يعني نختصرها مازالها سريعة. يعني ناخذ خير الاجراءات peut citer الاجراءات يعني الرزنامه améliorer خير la situation. ثورة يعني الرزنامة يرنا les TPE ولا paiement électronique يعني ثورة يعني amélioration الحمد لله. et pour رمضان est-ce que ديريو جديد يعني pour رمضان ان شاء الله يغلف المالية يمد الالتزامات يعني la situation va être confortable ان شاء الله pour nos concitoyens ان شاء الله. est-ce que دينيت البوسطات النظام دي تما بدان تمور ديال الولايات كي جديدين est-ce qu'il y a un programme يعني spécial؟ C'est normal ثورة même pour améliorer la couverture les postes ني يعني عندها الا ثمورث pour diminuer la densité postale pour améliorer la qualité service ان شاء الله. بس هي بومزار ادنو غال اريون وحريش يسعى زال مقرن بين يعني الانترنت نزرا كنت دا مسانا l'économie يعني ثورا تلحوس الانترنت طاس كحريشن ولا القراية ولا لا غادي ثالثة كي الكورونا يعني الا وجديد كاين يعني دا الانترنت. لا جديد يعني ثورة bonne amélioration la qualité de service mais ماشي يعني c'est pas suffisant. C'est pas suffisant يعني ثورة يعني المواطنين يطلب دائما l'amélioration débit يطلب دائما l'amélioration la couverture réseau يعني ثورة ثمورثين يعني توسع الى خلال les contraintes يعني وذرار faut donner plus de couverture réseau يعني les concitoyens ont besoin de cette qualité de service pour يعني pour l'enseignement, pour l'économie, une obligation de donner, c'est-à-dire التغطية في كل ربوع الوطن إن شاء الله. يعني وسنة كي ثلاد يعني الوالا كنا ثلاد يعني زيادة ناغ دي الجهد كنقال الانترنت. لا يعني الجهد لكن ماشي c'est pas suffisant، une amélioration de plus de 67% هنا mais c'est pas suffisant. يعني السمانه اللي عندنا نقيم une réunion d'évaluation avec les opérateurs et il y a une décision باش نمد خير spectre spectre c'est une ressource نمد خير spectre les opérateurs pour accélérer cette amélioration ان شاء الله. On parle يعني c'est ويدي ساعة 2 ميغا وغن 4 pour le fixe ثورة يعني ال débit minimum c'est 4 ميغا وان شاء الله avant la fin de l'année ال débit minimum ان شاء الله on espère باش يكون au moins 8 ميغا. وين يعني زاغن الجهدقية دايما الانترنت يلقى زاغن دي ديس توزيع عادل يعني يخص كامل الولايات وكامل المناطق يعني ماشي كان ما تفض كان سيت مدينين في مقرانين تفض الخصاص مقرن ديال الانترنت. ثورة ال problème c'est وين فاغ في مدينين ني هو ذرا autres régions un problème de couverture. نعم. الى une intermittence يعني وذا يعني un tronçon un opérateur un autre tronçon un autre opérateur c'est pas normal. يعني مدني يحوج يسعى. 3 puces باش يسعى la couverture، يعني c'est beaucoup de contraintes. C'est pour ça يعني la loi 1804، 1804، la loi الاتصالات الالكترونيه تخدم يعني les solutions، يعني ثورا الى التجوال الوطني، الى يعني ال partage d'infrastructures. ثورا نكني نمد les instructions les opérateurs باش يسرع الوتيره la couverture réseau. يرنا pour les tronçons routiers فريدني c'est une priorité، وذرار نا tous les coins d'Algérie. الدولة تقيم aussi يعني الحلول باش الجهة ني ولاش مدن الى service universel، يعني service universel باش الدولة تمد la compensation l'opérateur pour le manque à gagner. لكن دينا كتشني يعني يون des fois الا يسعوا les trois puces parce que chaque région عندها la puce تلحو اكثر، يعني وذيني ذغبل يعني. صح، ذغبل المدني. C'est pour ça نكون نمد les instructions باش الى au moins l'itinérance nationale. Oui، ولا يوغبل النظام ذين يعني الخصاص les antennes هات وكذا غبل، يعني ولا نيمو كان عندها التفضل عندها تسرصد l'antenne باش اتيلي la couverture كني الاخر. Oui، un autre مشكل، يعني عطاس les opérateurs يسعى beaucoup de difficultés باش يعني يلقى وين كان وين يسرس l'antenne. C'est pour ça يعني ندعو المواطنين يمدوا les facilités، يعني تكون مواطنه باش نمدوا مكان ندير لنا l'antenne. الغاشي ونقبل راه كنا تخدم l'antenne غرس. Oui. يعني في les régions montagneuses ثدات ولا شو كان ونسرس l'antenne. يعني la priorité c'est سرس l'antenne في الجماعات المحلية باش يكون يعني المدخل الجماعات المحلية باش ن participer يعني l'effort solidarité nationale، mais ثورة يعني. يعني vous avez proposé كن les antennes كاع لينا في سفلى les APC، سفلى les postes، سفلى يعني باش تدريم اتسنفعيس تنفع. غيوانتني la commune الى ندينا غاكا. صح. وين يعني الولايات كي جديدين، est-ce qu'il y a un programme داغن؟ يعني pour les 10 ولايات الجديدين، يعني ثورة c'est 10 ولايات avec toutes les prérogatives، نمد تعليمات باش يعني يكونوا كامل متعاملين في هذه الولايات. طبعا يعني دفاتر شرطة الناس مدس l'obligation باش يكون التغطية في الولايات. وين يعني ثاني وين نحافلنا مناطق الظل، est-ce que اذا غني un programme، est-ce que تروح، est-ce que تزرع، est-ce que شو الخصاصي تفهم ذينا؟ يعني المناطق الظلين الى deux problèmes، problème البوستات. خصوصا. خصوصا les بوستات، بعض الاحيان الكثافة البريدية تعلى، ça influence ال service public. المشكل الثاني يعني مشكل التغطيه نتاع التغطية les agglomérations. يعني احنا ن inviter les opérateurs يسعى يعني الحقوق، يسعى الواجبات، يعني اعطاء التغطية لكل المواطنين في كل ربوع الوطن عند الا مدن يحوج يسعى la couverture. نعم، ذاغن ما بلا شك توالاد monsieur ministre بلي دي ثالثة كورونا كل شيء وغادي يلحو تاويل الانترنت à distance نقارن ولا القراية، يعني les universités امور مقرن وغنقارن à distance، يعني est-ce que داغن امكان لي وسج هذا الانترنت يساوي لنا les universités يقارن كاس تاويل؟ ممكن la période كورونا نمد même l'accès gratuit الطلبة ني باش ي accéder المنصات التعليميه. توري لا aussi programme ambitieux pour les écoles باش ن connecter كامل les écoles باش نمكن التعليم عن بعد ان شاء الله. يعني ثملالم يا avec l'enseignement supérieur تمسفهم في ال programme، surtout ثاني c'est la période des examens دا حوايجنا تاس. Il y a une convention مع التعليم العالي باش يعني ن doubler la bande passante، parce que يسعى réseau spécifique، réseau ARN، réseau de recherche scientifique. ثورا avec Algérie Télécom يعني pour doubler la capacité تاع les réseaux التعليم العالي ان شاء الله. ولاش يعني un pourcentage شحال كتستخدم كثورا الانترنت بحال شي les universités؟ نعم. ماشي pourcentage، mais ثورا يعني الانترنت قد ما تمدي لهم يحوسوا اكثر، دائما اكثر، يعني الاستعمالات كثرت. يستعملوه اكثر، نعم. اكثر اكثر. التعليم ثورا الانترنت c'est pas un luxe، c'est une nécessité باش مدن. ولا كي الماء والغاز والتريسي. اكثر. نعم، صح. ذيني ولا كنا يعني il y a eu la rencontre كي السناقي يعني les startups، يعني les jeunes وكاكا باش تخدمن الشركات نسن الى السعون الانترنت ديالي يجهد سواطاس. يعني est-ce qu'il y a des facilités les jeunes كي باش تسعون الانترنت اكني لاق؟ Les opérateurs ثورا يخدم même des offres promotionnelles spéciales pour الشركات الناشئه. غيرنا يعني ثورة يعني الانترنت ماشي باش غير ت consulter، ثورة الانترنت باش يعني les jeunes مدني باش يخدم des applications services à valeur ajoutée، يعني خدمات ذات قيمة مضافه، باش يعني خدمات تشارك في الاقتصاد الوطني وباش يخلق لنا يعني مناصب الشغل. وهناك تسهيلات؟ طبعا هناك تسهيلات. تسهيلات يعني؟ كان عروض خاصة بها المؤسسة الناشئه، عندهم يسعى des promotions، يسعى des prix spécifiques. يعني ما كاش كحسابات شي، ما كاش ما يخص هاد التسهيلات، يعني شحال لازم يستعمل، شحال يستافد هو من المساعدات تاعكم؟ هي التسهيلات الاسعار en premier، يعني التسهيلات يعني في الاسعار، الاسعار الترويجيه، وماشي غير يعني الانترنت، même في l'hébergement. يعني مدن مؤسستنا شيء يحوج l'hébergement les données الناس، يحوج يعني la sécurité les données الناس، يعني il y a un accompagnement pour les assister ان شاء الله pour l'hébergement des données دايم ثمرت. يعني هنا فكرتني monsieur le ministre في واحد le terme تستعملوه، c'est le cloud computing. cloud computing. يعني مشكل ثاني تروح في هذا ال secteur، تقدر تفهمنا؟ يعني ثورة يعني tous les efforts qu'on est en train de fournir في l'amélioration de la qualité de service، اذا ما كانش يعني استثمارات في المجال هذا نبقاو دائما les données تاعنا يكونوا خارج الوطن. يعني ثورة n'inciter كامل les opérateurs publics et privés باش يكون الى الاستثمار يعني في ال domaine qui c'est un domaine d'avenir في ال cloud computing pour la souveraineté des données nationales، باش يكون les données ذاين ثمورث. نسلم إلى بقيت صحي صغور Algérie Télécom. إن صحي. تنميرت تيزري السمعين هي كنا مازال ثكا غسري ذات راديو تيسنات وكيد ماس ابراهيم بومزعد نغلاف للبوسطات ال télécommunications امسلي كي تسيهي تكميله في حريشاكي للبوسطات وكذا غني يعني نو كحريشاكي الانترنت. مس بومزار يون تسويل يعني زمر هذه السنقص سي الحرس في البوسطات ذين يعني ال e-paiement يعني اخلص les factures تسويل الانترنت انا غير نبوض ديال ستاكي. ثورة l'e-paiement نخدم خلا les efforts même يعني سوغاس يعدن les efforts ن secteur نا وت consulter يعني ال site GMonétique 92% les paiements électroniques لقطاعنا، قطاع البريد المواصلات سيكي ولا سكيه. يعني حنا نمد même les TPE نمد يعني سواط les commerçants باش ندخل الثقافة للدفع الالكتروني. ثورة يعني المواطنين مدن يحوج راه يسعى يدري من الجيبيس البطاقة النس، بطاقة سحب وبطاقة دفع أيضا. ثورة avec l'interopérabilité البطاقة الذهبية مكن مدن استعمل ال GAB البوسطة، يمكن ايضا مدن استعمل ال GAB les banques. نعم. الكل يعني les banques ني باش يعني نجبد دريمن غيرنا باش يستعمل في les TPE كامل les TPE، يعني TPE البوسطه les TPE. Les banques. L'interopérabilité يعني الكارطة نس يستعملون في كل TPE. لكن نقار ثقافة دفع الكتروني لازم نحواج les efforts تاع كامل الفاعلين، نحواج les efforts les commerçants، نحواج المواطنين، الادارات، باش نشجع يعني هذه الثقافة تاع الدفع الالكتروني. ولا قاتلي la confiance. يتسلق لي la confiance، مش la confiance. باش يحسب لي ديال الناس تروحوا لعند النظام. La confiance يعني مزواري la confiance يعني قالوا la confiance. الشرطة مزواري يعني قالوا. La confiance يعني c'est indispensable. شو يعني حتى ان شاء الله الايام القادمة ان شاء الله on va concrétiser مع ال ministère نابيطا le paiement à distance تاع les frais l'AADL. شكون يعني c'est inconcevable مدن يعني يخدم la chaîne بوستا باش يجيب لي دريمان، ومن بعد يخدم la chaîne la banque باش يدفع المستحق l'AADL، ومن بعد يخدم يعني la chaîne باش مدن ال bon بلي يدفع. تروح هذا كامل باش تخلص la facture هناك. خير يعني ثورة نخام الناس يقدر يعني يدفع. خامس تسوي التليفون يعني. التليفون على الميكرو على تابلت يمكن يعني مدن باش يدفع المستحقات وباش يسعى يعني ال bon الناس ولا traçabilité. أغلب في البوسطات لا يفرق يعني مقام نهائية الدفع كي les appareils كي نتفا les commerçants انا غير تبضم ديستاكي est-ce que مازالت تكملين est-ce que يعني ثورة يعني نفون les efforts باش يعني نمد les TPE gratuitement يثورة même هذو نهائية الدفع les TPE ثورة même la prochaine étape même على مستوى الادارات باش يعني باش نخدم les TPE عند les impôts، عند محطات البنزين، في كل اماكن، في كل الادارات. عندنا نروح هنا. Normal. لذلك يعني نحواج يعني المساعدة من كل secteur، ماشي غير ال secteur، كل secteur باش تكون مساعدة باش يعني ن instaurer الثقافة الدفع الالكتروني في كامل الادارات وفي كامل يعني الاماكن باش ما نستعملوش دائما يعني النقود. إلا تمثلت النظام مس بومزار ذين يعني la signature électronique يعني لا تفلس وطاسو مسلاي والسناكي ديون التاويل داغن راه ديالن داغن حريشه كاع سيانون الجهد وحريشه كي. La signature électronique يعني c'est يعني حاجة c'est une rupture avec le passé. ذا جديد. ذا جديد يعني حاجة qui va apporter vraiment plus l'environnement de confiance، تكون يعني محيط ثقة، خدمة الثقة يعني في المبادرات التجارية، ماشي غير التجاري، حتى الوثائق مع التصديق والامضاء الالكتروني تمدن الهوية الالكترونية نمدن. نعم. تمدن الهوية الالكترونية نمدن نع الادارة. يعني les renseignements كي كيف يعني ثورة يعني ب la signature électronique يعني حتى on peut vérifier c'est-à-dire les n'est pas falsifiable, on peut même vérifier الوقت، même الوقت اللي certifié باش نعرف بلي واي يخدم la signature الناس و c'est un environnement de confiance qu'on instaure. نسعى يعني il faut aussi savoir le schéma تاع ال certification électronique الى ثلاثة الهيئات: الهيئة السلطة الوطنية للمصادقه الالكترونية عند الوزير الاول، الهيئة الحكومية للتصديق والامضاء الالكتروني تبع القطاع تاعنا، والهيئة الاقتصادية للتصديق الالكتروني تبع ال régulateur l'ARPCE، سلطة الضبط البريد الاتصالات الالكترونية. كاين schéma de confiance معنا même la clé c'est-à-dire des chiffrés les échanges sont confidentiels. الجهة يعني المبادلة الحكومة هي السلطة الحكومية باش ثورة حتى الوثائق تكون عن بعد، كل وثائق تكون عن بعد، يعني نقدر نمد كثير من الوثائق، انسان ماشي لازم و premier service يعني lancé مع الغرفة الوطنية للتجارة والصناعة هي شهادة المنشأ باش ثورة يعني les exportateurs sont pas obligés de se déplacer في les 40 ولاية يجوا لهنا يعني العاصمة. ثورة يعني à distance يقدر يكون عندهم هذه الوثيقة يتمكنهم باش يديروا الاخر، وتكون وثائق اخرى ان شاء الله. في الجانب الاقتصادي، يعني côté économique، كاين السلطة الاقتصاديه، باش ثورة احنا on encourage باش يكون يعني الناس يستثمرن في ال domaine هاكي، parce que ال domaine هاكي يعني يخلق مناصب الشغل، يخلق يعني خلال المبادرات باش حتى مدن يمكن لهم عن طريق التليفون ولا عن طريق الاخر باش يكون يعني يقدروا يمضيو عن طريق التليفون المبادرات. Prochainement ان شاء الله je donne un petit scoop راديو تيسنات، ان شاء الله نستقبل les notaires، باش les notaires يعني هو شريك نعولوا عليه، باش يعني les notaires هو c'est un agent public، باش يعني les notaires الموثقين يكونوا حتى بعض الوثائق تكون عن بعد. Les notaires يشجعونا ان شاء الله وما يساعدونا كثير باش ندخلوا هذه الثقافة تاع الامضاء الالكتروني عن بعد، باش يكون وثائق. بعض الاحيان حتى الانسان العقد الكريه انا نضرب. تعاملات هذيك. تعاملات عن بعد وتكون يرنا تعاملات sont sécurisées. يعني الا وين يضمن السرية نسن. طبعا السرية نسن و l'authenticité نسن، و même si un problème on peut tout vérifier. نعم، بس بومزار لا تمثلت النظام ذين يعني les appareils نينا تيماشينين تفزات البوسطات نزلت les banques نا مقاليدا، يعني تيلي الخصاص ديك السنه. طبعا يخص نخلع يعني ثورة Algérie Poste sont en train de finaliser une consultation باش ان شاء الله au moins dans une في اول وقت يكون au moins على الاقل 1000 نهائي دفع هذو باش الاماكن وين يخصن، parce que خصن خير باش كان les automates يعني يسهل خلا يعني المدن. نتعاون يسعى شغلنا. ثورة يعني في Algérie Poste اكثر من 7,500,000 مدن يسعى الذهبيه، وندعو يعني الناس اللي ما عندهمش الذهبية باش يطلبوها عن بعد ان شاء الله باش يسلموها لهم، parce que اذا ما كانتش عنده البطاقة ما يقدرش يدير الدفع الالكتروني، ما يقدرش يدير العمليات. ونذكروا ايضا البوسطات عندنا une application بريدي موب سمحني يعني من خلال les opérations بالتليفون الناس. يعني الثورة الذهبية تسهل، suffit de demander وتعطي لها. تعطي لها، الا même service premium، service premium يعني مد ندفع 1500 دينار de plus، 5 ايام تيلي واخا. تيلي غرس. غرس واخا. مس بومزار ذيك مسلايني كان عندنا النظام تنظف دافا كنت راه غير قل غاشي قبل ادبنون قبل ولا الدولة قبل تخدم كا les projets كي البنيان الا قد تسري الحسابي سافري داكي يعني الانترنت من الغاز l'électricité مامان ماشي نوغال نتودو داغن بعد نعيود. كوني ناد بلي الانترنت ماشي من الكماليات، الانترنت ثورة c'est une priorité، يغال priorité. C'est pour ça يعني نخدم اتفاقية مع كامل القطاعات المعنيه، قطاع يعني l'habitat، قطاع الاشغال العموميه، قطاع المياه، قطاع الجماعات المحليه، باش à chaque fois يكون يعني مشروع بناء ولا مشروع سكني باش يعني مزوارو نخدم يعني les canalisations باش ما يكونش يعني صرف المال العام. ثورة يعني إلا تكون نجاعة في المال العام، parce que يعني خير لا الخسارة، يعني بعض الأحيان يعني كملنا ال projet البنايات ولا الشو كان رئيسو، يعني des fois مدن يراجعوا سينو غاز des fois اكثر باش يكون عندهم الهاتف في البيت وباش يكون عندهم التغطيه، يعني خاصة في هذو المجمعات السكنية الجديدة. نعم، التجمعات الكبيرة هذه يعني حتى في العاصمة ماشي ما نهضرش. طبعا في كل ربوع الوطن، يعني ما هذه ما تخصش يعني مناطق الظل ولا حتى هنا في العاصمة وفي سيدي عبد الله. حنا تنقلت عند وتكلمت مع المواطنين، يعني دوكا حنا تكلمنا مع les opérateurs باش يخدموا les efforts باش ي accélérer la couverture réseau، وبعض الاحيان الا toujours problème تاع ولا شو مكان باش pour les antennes. لذلك احنا ثورة يعني في الاتفاقية الحمد لله فيها كامل يعني الاجراءات تشاوريه باش كل واحد يكون عنده مشروع، سواء القطاع تاعنا ولا قطاع اخر، بناء على القطاع يعني المواد المائية اللي يحفر يدير les fourreaux باش هكذا نستعملوهم كامل. باش يكونوا يعني قبل، يعني باش كي تكون يعني يوجد قبل ما انا يوجد كامل، يعني باش كي تكون البنية التحتية من بعد احنا الخدمة تاعنا تجينا سهلة ان شاء الله، يسهل يعني الخدمة les opérateurs، ما ولاش يعني l'infrastructure de base يعني خلال les complications غيرنا يعني المصروف زياده، مصروف زياده والوقت زياده. حنا يعني نفضل يعني مزوار يعني في les projets، في les cahiers des charges الناس il faut toujours prévoir يعني la partie télécommunication. كيما ندير حسابنا l'électricité، الغاز ومان، ندير الحساب يعني ال télécommunication، l'infrastructure télécommunication في دفاتر الشروط، prévoir يعني هذه المشاكل تاع les fourreaux، تاع les canalisations، باش هكذا نسمح يعني المدن يعني يستعمل يسعى يعني la couverture réseau، يسعى la fibre الناس يعني خامس يعني. Monsieur le ministre، أطاس يسقسيني من بعد عوض la 5G، après la 4G ولا راهي la 5G؟ Il faut d'abord avoir une bonne 3G ou 4G ou la 5G. Tout le réseau il est prêt pour la 5G. كاين الحكاية تاع النجاعه الاقتصادية لاي استعمال، لازم نشوفوا الاستعمال، c'est pas une fin en soi، faut d'abord voir pour quelle utilisation. يعني si un besoin يعني استعمال، est-ce que نحتاجوها، نشوفوا قبل الاستعمالات ثورة، يعني حتى التعليمات المعطاة للمتعاملين، tous les matériels importés ثورة c'est du matériel qui ready 5G، حاضر يعني الجيل المستقبلي. لكن احنا الجزائر qui est membre de l'Union internationale des télécoms، il y a une question de normes à trancher. كاين مشكل معايير، ما نقدرش انا ندير تكنولوجيا وما يكونش مشكل المعايير مازال ما كانش فيه اتفاق عليه. كي يتحل المشكل تاع المعايير، حنا رانا نهيئ البيئة الملائمة باش une fois يعني على المستوى الدولي، مستوى الاتحاد الدولي للاتصالات، مشكل المعايير والتقييسات الخاصة بهذا الجيل، احنا رانا واجدين. المعدات اللي تدخل الوطن هي معدات قابله لاستعمالات تاع الجيل الخامس، وحتى الذبذبات المخصصة رانا نخطوا لها، كل شيء مخطط، لكن كاين مشكل تاع المعايير. حنا ما نروحش نخسروا المال العام ونجيب معدات قديمة ماشي حاضره ومن بعد نعاود نزيد نصرف من جديد. لكن نقول حنا دائما نشوفوا الاستعمالات باش يمدن ي respecter، يعني ما نقدرش نهضر له نقول ندير الشعبة ونقول ندير la 5G ولا 4G ما عندوش ولا 3G ما عندوش. لازم نستحسن كما يقولوا la 3G ولا 4G، من بعد on parler هكا. كل حاجة في وقتها ان شاء الله. Pour les câbles، monsieur le ministre، les câbles ما كانش risque يعاود y aura des problèmes كيما صارت لنا؟ يعني ثورة نسعى أربعة les câbles، إلى ال câble SEMI-UICAT qui était ال principal câble، يعني الكابل الأول، إلى ال câble Alpal ما فيهش سعة كبيرة، إلى ال câble Medex qui est fonctionnel الحمد لله، وكاين le dernier câble يعني اللي يدخل الاستعمال في ديسمبر 2020 اللي هو câble Orval Albal، الجزائر فالنسا وهران فالنسيا. هذا كابل بحري فيه حاليا أكثر من 600 جيجا مستعملة، وحنا طلبنا سعة إضافية اليوم. يعني في بداية المهمة تاعي كان عندنا السعة الدولية كانت عندنا 1.7 téraoctet، ثورة نسعى 2.8، 2.8 téra. حنا le pic de consommation ثورة يعني يكونوا les matchs والاخر، ال pic de consommation راه يوصل 2 téra، 2 téra et quelques. يعني حنا كان متسع الحمد لله في السعة الدولة كان متسع، وحنا عندنا طلبنا سعة إضافية خاطر حنا حابين تزيد تكون استعمالات، لأن كي نشوف la consommation زادت معناها خاطر في تطوير الشبكة التحتية كاين. مشاكل في بعض المدن، كان يلوموا كان le réseau il est vétuste. حنا رانا هذا عملية تاخذ وقت، وحنا بدينا même كاين مناطق راهم يحسوا لها déjà. Il y a une amélioration, mais c'est pas suffisant. On a migré quand même plus de 2 millions de foyers de 2 mégas و 4 mégas. هذه العملية ماهيش عملية سهلة، كاين يعني تقنيين مهندسين. يعني لاحظنا هذا التغير. يعني les améliorations, mais c'est pas suffisant، خاطر علاه الى خلال les retards. يثور ان شاء الله l'objectif باش نميغريو هادو تاع باش يكون يعني السعة الاولية ان شاء الله تكون اقل شيء في الجزائر تكون 8 ميجا، وان شاء الله تكون اكثر. وكاين عملية ثانية قامت بها اتصالات الجزائر، c'est la migration. رفاعي يسعن 8 méga, ils ont été migrés à 10 méga, c'est une amélioration. حنايا خاطر كي تكون هذه السعة اضافية تمكن الناس استعمالات اخرى، لكن اليوم ثورة في la bande passante احنا مستهلكين تاع محتويات للاسف. احنا بودنا باش يكون خلق محتويات وطنية بكل اللغات الوطنية. اليوم كي تروحي تبحثي المحتويات في اليوتيوب ولا في الشبكة باللغة الوطنية سواء العربية والامازيغيه، قليله المحتويات. وراه من المحتويات حنا نشجعوا الشباب تاعنا باش يكون محتوى وطني. يعني ثورة يعني le défi qu'il y ait du contenu local، باش حنا نولوا حنا المحتويات تكون محتويات وطنية. اذا كن كل هذه الاستثمارات نديروها باش نستهلكوا محتويات اخرى تجي من الخارج، تجي من الخارج، لازم محتويات ايضا اللي تكون تشجع الهوية الوطنية. يعني رافقنا المحافظة السامية اللغة الامازيغية باش نشجعوا هذه المحتويات خاصة باللغة الوطنية العربية والامازيغيه. اليوم شحال كاين محتويات بالامازيغيه باش نشجعوا باش يعني نعلم المدن الامازيغية ولا شخص ثورة. يعني لازم نشجع المحتويات، محتويات نافعة تعليمية، محتويات ثقافية، كل محتويات اللي تكون فيها قيمة ومضافة، محتويات يعني نشجع يعني la création d'emplois. Vous lancez un appel et les jeunes. Les jeunes باش يكون المحتوى، باش يكون محتوى نافع باش يوكيب l'espace هكي. حتى المعلمين، يعني المعلمين نشجعهم باش يكون محتويات تعليمية. اليوم باش نقروا ولادنا اللغة الوطنية تاعنا لازم يكون محتويات، كي يبقى يحوس ما يلقاش محتويات وطنية، يلقى تاع الخارج، تاع الخارج تاع اخرى، وهذا غريبة على الهوية تاعنا. احنا نشجع باش يكون يعني تكون محتويات خاصة الشخصية الجزائرية، تكون فيها الشخصية الجزائرية الهوية، وتكون محتويات اللي تنفع. اليوم يعني احنا كي نربطوا المدارس ونربطوا المستشفيات باش تكون استعمالات ايجابية لهذه يعني الانترنت. يعني احريش البوسطات الا قال يحريش اللي مزوره تخدم تمازيغت، يعني كنقال التعاملات يعني les messages كاكا، يعني ولا remarqué وكذا ذين لان كنا مس بومزار ذي تاكاري. يعني اشو سمرض غدينا يعني un appel لا دغا يعني رمضان كن الغاشي وكنقال وسعونا راه تبدينا الخوف باللي وتفنا لا تدريم في الوسط، وكذا غن pour les jeunes، داغن باش داغن لكن اذا كتشيني استفتينا استثمروا في هذا القطاع. اول شيء يعني البوسطان الغلاف المالي يخدم الالتزامات باش ان شاء الله رمضان كي نعدي رمضان كي بالاريحيه ويكون ان شاء الله اخر باش. لكن كاين مشكل تاع الثقه، لازم نقول الناس ما تروحوش كامل نفس الوقت، واستعملوا البطاقة تاعكم في كل في les GAB البوسطه ولا les GAB les banques، ويعني ان شاء الله يكون les distributeurs كامل اللي يكونوا ان شاء الله معمرين ان شاء الله، خاصة مع les nouveaux billets. كاين les nouveaux billets، les vieux billets كانوا يديروا لنا مشاكل في les GAB، وكاين les nouveaux billets الحمد لله. وشي ثاني حنا ندعو كامل les jeunes، surtout les jeunes parce qu'ils ont beaucoup dynamique، عندهم الابتكار، باش نونكوراجي المحتوى الوطني، نونكوراجي المحتوى الوطني، نونكوراجي les applications اللي تقيم قيمة مضافة واللي تساعد على خلق الاخر، و les applications اللي تسهل على الناس، لان التكنولوجيا العالم الاتصال تختصر المسافات. حنا ماذا بينا les jeunes تاعنا يديروا les applications يعاونوا فيهم الناس محتاجين، les applications اللي تسهل على. Par exemple المعوقين، les applications اللي تكون فيها قيمة مضافه، تكون un service اللي تسهل على الناس الكبار ما يروحوش لل service تاعهم. كل les applications تقيم قيمة مضافة حنا نشجعها. يعطيك الصحة مس بومزار، ثانميرث. ثانميرث. ثانميرث مدروح ذاك سريد راديو تيسنات. هي يمكن كني تسلامي لا غد مس بومزار ابراهيم، انغلاف البوسطات télécommunications، امسي كي ساكن زرامي اللي داكون يعني نحريش البوسطات لكن يتاكد ثمانه بلي ودي تيليا الخصاص دي تدريم تادي البوسطات وقال رمضان ما كنا غني وعاد طاس الوعود وبين يعني الانترنت فكنا ثاني اذي جديدة اكثر وطاس بوجديد ريديدين ذو حريشاكي. ثانميرث نون وجا كلنا ديال هنا.